بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بحق ناد علی مظہر العجائب، تجدہ عونا لک فی النوائب۔ کل ہم و غم ینجلی بعلی، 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 بعلی علیہ الصلوٰۃ والسلام۔ صل علی جمیع الشہداء بارض کربلا۔ بحق یا وصی الحسن والخلف الحجۃ، ایھا القائم المنتظر المہدی علیہ الصلوٰۃ والسلام، ادرکنی بحق جدتک سیدۃ النساء العالمین، وبحق دم المظلوم علیہ الصلوٰۃ والسلام۔ کائنات دا مالک اللہ، بانیان دی طرفوں پرخلوص فرش عزا، تمام شرفاء دی شرکت، حاضری، پرسہ، نوکری قبول فرما۔ مظلوم دے اجڑے گھریں دا صدقہ، انہاں سارے عزاداراں دے گھراں تے مالک خصوصی رحمت فرما۔ مریضاں کوں شفا، بے اولادیں کوں صاحب اولاد فرما۔ مرحومین دے درجات بلند فرما۔ جتنے میرے مہربان دعا اچ ہن، دینی دنیاوی غرضاں پوریاں فرما۔ وارث زمان دی زیارت نصیب ہووے۔ بحق حجت ابن الحسن العسکری۔ اللہم صل علی محمد و آل محمد۔ سید منور سئیں کوں اللہ صحت کاملہ عطا فرمائے۔ سید خلیل شاہ کوں خدا شفا عطا فرمائے۔ کیندی؟ عابد حسین دی ہمشیرہ کوں جو تکلیف ہے، اللہ صحت عطا فرمائے۔ تمام دعاواں دی قبولیت واسطے جتنا مناسب سمجھو اتنا اچی صلوات۔ اجازت ہے قبلہ؟ اگر تھکے نہ ہووو تاں صلوات ایویں پڑھو جیویں حق ہے سیدیں دا۔ اللہم صل۔ بسم اللہ۔ مہربانی۔ الرحمن الرحیم۔ ما تشاءون الا ان یشاء اللہ۔ صلوات۔ بسم اللہ۔ بہت بڑی روحانیت ہے ذکر پاک دی وجہ توں مجلس پاک وچ۔ بہت سوہݨا رنگ ہے تہاݙے سݨݨ دا، کیونکہ ذکر جو سوہݨا ہے۔ ہاں، گھر ہے، وطن ہے، سارے مہمان ہن۔ ایویں مختصر جئی حاضری، موضوع بحث اے ہے، جو کجھ میرا اللہ چاہندے، او اے 14 کریندن۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ بسم اللہ، زندگی ہووے، تہاݙی زندگی ہووے۔ بسم اللہ، کمال مہربانی، سلامت رہو۔ میں گزارش کیتی ہے، چاہندا خدا اے، کریندے 14 ہن، 14 جتھاں ٻولن اللہ دی تقدیر بݨ ویندی ہے۔ اوئے ہوئے، بسم اللہ، زندگی ہووے مرشد۔ حیدری علی۔ بسم اللہ، تہاݙی زندگی ہووے۔ دعوے دی دلیل اچ جملہ او عرض کراں، جیڑھا ملت جعفریہ دے ٻولی ٻولݨ آلے ٻچے توں گھن تے بزرگ تک، عباس بھائی، ہر کہیں کوں یاد ہے۔ جیڑھا بندہ ایں منبر تے آ کے آکھے نویں شے سݨینداں، سمجھو ابو ہریرہ ہے وے۔ ذکر او جیڑھا تہاکوں یاد ہے، صرف یاد دہانی کراوݨی ہوندی ہے۔ شہر مدینہ، عصمت کبریٰ دی جھولی، کائنات دے شہزادے اپݨی صدیقہ ماء کنے ٻیٹھے پچھدن، اماں، اڄ عید ہے تے ساݙے کپڑے؟ بی بی آہدی ہے، درزی کول ہن۔ اماں درزی ہاسے کڈھݨ۔ بی بی ٻولی، تساں غسل کرو، تہاݙے سر دا پاݨی نہ سکسے تے درزی آیا۔ تھوڑا تھوڑا ٻولا چا، اے پاسا ہی کوئی نہیں تھیندا۔ بسم اللہ، بسم اللہ، زندگی ہووے۔ حیدری آل۔ ہک ڳالھ میکوں ݙسو، ٻہوں دانا لوک ٻیٹھے ہو، بی بی کپڑے درزی کوں ݙتی ٻیٹھی ہے؟ شمسی بادشاہ، پہلوان صاحب، ݙاڈھے لکے وے کوٹ ادو، موبائل ہی بند ہے تے آپ ہی لکے پیو۔ میں گزارش کیتی ہے، اگر پتریں نال دھوکا کرے تاں بتول نہیں۔ عباس بھائی، ہک جملہ پیا آہداں، جملہ نہیں، ایویں سمجھو اپݨی چار دیواری دے اندر سفیر بھائی ہک چھاݨا ہے، جیڑھا چہرے ݙس ݙیسے جو موسم دی خرابی کتھاں ہے، کیڑھا بندہ ہے جیندی رڳ رڳ اچ رچا پئے میݙا پیر علی۔ بتول اوں مستور کوں آہدن۔ جیڑھا بندہ ایں جملے تے نہ ٻولیا، میں سمجھساں اے حملہ ہے ایمان تے، یا بندے دی زبان نہیں، یا ایں گھر دا دشمن بݨ ڳئے۔ ٻیٹھی ہووے مصلے تے، روزہ ہووے 15واں، روزے دار بی بی کائنات کوں حسن جیہاں پتر چا ݙیوے، ہونکوں بتول آہدن۔ تہاݙے ہتھ سلامت، زباناں سلامت، زندگیاں ہووے۔ بسم اللہ۔ پوری طاقت نال یا علی مشکل کشا علی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے جݙاں پتراں نال بی بی وعدہ کیتے، نہ منت نہ منت، آکھ کے ٻہہ ڳئی۔ میرے مالک دا حکم تھئے، جبریل، جی میرا اللہ، جلدی کر، جنت اچوں ݙو اݨ ٹچ پوشاکاں چا۔ فرمیندن، ونڄݨا اوں کنوں تیز ہے جیویں یوسف کوں کھوہ اچ چایا ہاوی۔ چلو، اے ݙیکھو، اے یوسف، اے ڳل اچ رسی۔ بھراویں کھوہ اچ لٹکائے، رسی کٹی، نبی کھوہ اچ۔ خدا فرمائے، پاݨی اچ ونڄ پیا تاں پر کٹ گھنساں، قہار ہی میں ہاں، جبار ہی میں ہاں۔ نہ تھکݨ آلے لوکو، خدا اے نہیں آکھیا بھئی کھوہ جانو آلے، وہی جوڳی ہے، سکھر ہے یا بکھر ہے۔ اکھ جھمکݨ کنے پہلے پوری کائنات دے کھوہ پھر کے ستویں سلھ تے یوسف نہیں، جبریل دے پر تلوں وچھ ڳئے۔ اتنا تیز رفتار فرشتہ۔ مالک فرمیندن، ایں کنوں تیز ونڄݨے؟ یا اللہ، اتنا ایمرجنسی ہے تے ونڄݨا کتھ ہے؟ فرمیندن، جتھ برتن دھونا ہے، جتھ چکیاں پیہنا ہے، جتھ پینگھے دیاں ݙوریاں ہلینا ہے۔ مالک، استاد دے گھر ونڄݨے؟ جی ہاں، شاگرد بݨ کے نہیں، مصطفیٰ دے گھر ونڄݨے۔ جی ہاں، امین وحی بݨ کے نہیں۔ دستک ݙیسے، اندروں پچھسن کون؟ توں آکھݨے انا خیاط الحسنین، میں درزی آیا کھڑاں حسن حسین دا۔ چونکہ میری سچی کنیز پتراں نال وعدہ کر چھوڑے، پوشاکاں چا کے پرواز شروع۔ چوتھے آسمان تے آدم توں عیسیٰ تئیں ہر نبی ݙٹھا۔ آدم ہتھ چا پکڑے، جبریل کیا چئی ودیں پوشاکاں؟ کتھوں چائیاں نی؟ جنت اچوں۔ کتھاں چئی ویندیں؟ دھرتی تے۔ کیندے واسطے؟ حسنین واسطے۔ کئیں آکھئے؟ اللہ۔ آدم او ہتھ قابو چا کیتے، جبریل، پہلے میرے سوال دا جواب گھن ݙے، بعد اچ دھرتی تے ونڄݨ ݙیساں۔ جبریل آہدے، سوہݨا، میکوں روکو نہ، میں سید الملاکاں، تہاݙی اکھ جھمکݨ کنے پہلے پوشاکاں ݙے کے ول آساں، میݙی نوکری دا مسئلہ ہے۔ تھکے ٻیٹھے ہو، ڈھیر سارے تھکے ٻیٹھے ہو میرے خیال ہے۔ جی بسم اللہ، میری نوکری دا مسئلہ ہے۔ جبریل آکھدے، سوہݨا، اللہ میکوں بڑی طاقت ݙتی ہے، کائنات دا کوئی ملک میرے برابر پرواز نہیں کر سڳدا۔ میرے پراں اچ طاقت ایں واسطے ہے جو سڄے پر تے حسن سمدے، کھٻے پر تے حسین سمدے۔ بسم اللہ۔ آدم آکھدے، جبریل، پریں دی طاقت نہ ݙکھا، نہ سݨا۔ میرے سوال دا جو، اچھا سئیں، باقی نبی تاں چپ ہن، تساں کیوں ٻول پئے ہو؟ آدم ٻولے، جبریل، کل دی ڳالھ ہے، میں جنت چھوڑی، توں فرشتہ۔ آدم، اللہ پیا آہدی میرا جنتی لباس جنت اچ رکھ چھوڑ۔ میں آکھاں، جبریل، اللہ کوں آکھ میں کلہا نہیں، میرے نال گھر والی ہے۔ حکم تھئے بھاویں پورا خاندان نال ہووی، میں جو اللہ میرا قانون ہے، میرے جنتی لباس دھرتی تے نہیں ونڄ سڳدے۔ اڄ او آدم کھڑا پچھدے، مالک، تہاݙے قانون بدلدے کیوں پئن؟ یا اللہ، جتھاں ہک جوڑا نہ ونڄݨا ہا، ݙو ݙو جوڑے کیوں پئے ویندن؟ میں تاں ہک مثال عرض کراں سئیں۔ میں تے بھائی مثال، عباس بھائی، بڑی دور دراز دے عزادار وی تشریف رکھدے ہو۔ میں اپݨے مرشد عابد مختیار سئیں کنے تھیواں مہمان۔ تے ٹردے ویلے شاگرد کوں آکھاں، بسترا کار اچ رکھ تے چئی ڄلوں۔ کیا خیال ہے تہاݙا؟ اے ݙیکھو، میں نہیں چیندا، جیڑھے چئی ودن اوہے چاون۔ میں ہک مثال کھڑا ݙینداں، سئیں سݨدے آون بلال۔ آکھن، ثمر بھائی ٻیٹھے رہو تاں مالک ہو۔ میں دیرے واسطے بݨوائن بستر، میرا قانون ہے، میرے بستر دیرے چوں ٻاہر نہیں ونڄ سڳدے۔ مہینے دے بعد ݙٹھا ٹرین اچ بستر وچھا کے پیر مختیار شاہ ٻیٹھے۔ میں آکھاں، مرشد کیڑھے پاسے؟ آکھن، ثمر بھائی، میں تاں زیارات تے پیا وینداں۔ میں آکھاں، مرشد، بستر اوہو نہیں جیڑھا دیرے کنے ٻاہر نہ آ سڳدا ہا، میرے واسطے پابندی ہئی۔ آپ ایکوں ٻاہر چئی ویندے ہو۔ میکوں آکھسن، عزیز، توں میݙا مہمان ہاویں، میں بستر دا مالک ہاں۔ مالک دی مرضی ایران چا ونڄے، عراق چا ونڄے، مدینے چا ونڄے، شام چا ونڄے۔ جانو والے دی دھرتی تے بادشاہ حسین دے غیرت والے مریداں، جݙاں آدم آکھے، یا اللہ، میرے واسطے ہک جوڑے دی گنجائش ناہی، علی دے پتراں دے ݙو جوڑے دھرتی تے۔ حکم تھئے، آدم، توں جنت اچ مہمان ہاویں، حسین جنت دا مالک ہے۔ ہائے، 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 کیا بات ہے۔ پوری طاقت نال یا علی۔ بہت مہربانی، نوکری مک ڳئی قبلہ۔ توں مہمان ہاویں، حسین جنت دا مالک ہے۔ پوشاکاں پا کے سدھے نانے دے کول آئے۔ نانا، پوشاکاں امڑی منگوا ݙتیاں ہن، سواری تساں ݙیو۔ وسدا ہا مدینہ، وسدا ہا حسین، وسدا ہا ویہڑا محمد دی دھی دا۔ او گھر وسدے ہن جنہاں گھراں دے انہاں لعنتیاں نام و نشان مٹا چھوڑن۔ بھائی جان، نبی کونین فرمیندن، سلیمان، جی مولا، گھن ونڄو میݙے پتراں کوں، جے جھئیں سواری پسند کرن سوار کر ݙیو۔ میرے وطن دے غیرت والے لوگاں، ایں جملے دی قدر منگداں۔ حسن چپ رہیا، حسین ٻولے، نانا، عام سواری دی لوڑ نہیں، جیہو جیہاں میں آں، اوہو جیہی سواری ہووے۔ پوری کائنات اچ نگاہ نبوت پھیر کے نانا حسین دا مونڈھے جھکا کے آہدے، اپݨی شان مطابق سواری چاہندے ہو تاں وت چڑھ۔ اللہ بھلا کرے۔ فضائل اچ کوکاں مار کے روندے ہو، سڄے پاسے حسن، کھٻے پاسے حسین۔ تے ٻیٹھی ہئی تطہیر آلی حویلی اچ نبی وانگے علم غیب ڄاݨݨ والی بی بی۔ بادشاہ علی دا ہتھ پکڑیا، ام الحسنین پئے آکھدن، یا علی، لاݙ دی حد ہوندی ہے۔ یا علی، جیویں تہاکوں ٻچڑے پیارے، میݙا ای تاں ٻڈھڑا پیو ہے۔ ہاڑ دیاں دھپاں ہن، میݙا بابا تھک پوسے۔ میرا پیر علی ٹر پئے جو پتراں کوں آکھاں لہہ آؤ، نانے کوں تکلیف نہ ݙیو۔ دلاں دے راز ڄاݨݨ والا نبی علی کوں ہاں نال لا کے پیا آکھدن، یا علی، ایں راز دے وچ توں دخل نہ ݙے، تکلیف دا جھٹ نبھ ویسی۔ اڄ اے ازمیندے نانے کوں، کل نانا چا ازمیسی۔ جی زندگی ہووی ویݨ قبول ہونی۔ اڄ اے ازمیندے نانے کوں، کل نانا چا ازمیسی۔ ہن چار ݙیہاڑے ایندی زندگی دے، اتھوں ٹر ونڄݨے پردیسی۔ جیکوں اڄ میں مہر تے چائی ودا ہاں، ایندی لاش نہ کوئی دفنیسی۔ الامان، الامان، الامان۔ جی بابا نوکر ہاں۔ آہا، کیا بات ہے۔ لکھ واری صدقے ونڄاں، جیکوں اڄ میں مہر تے چائی ودا ہاں، ایندی لاش نہ کوئی دفنیسی۔ 45 میل، 43 قبراں۔ کربلا توں کوفہ 45 میل، راہ اچ شاہ صاحب 43 قبراں۔ اللہ بھلا کرے سید معاف کرے، نہ ایں رستے جنگ تھئی ہے، نہ تلواراں چلین۔ اے ڳالھ میرے او بھائی سمجھسن جنہاں کݙاں اپݨے پردہ داراں نال سفر کیتا ہووے۔ سفر دی ابتدا اچ انہاں ٻالاں کوں ݙیکھو جیڑھے اپݨے آپ کہیں سواری تے سوار نہیں تھی سڳدے۔ کہیں ویلے ماء دا دامن پکڑیندن، کہیں ویلے بابے دا ہتھ پکڑیندن۔ تے جیڑھے کربلا اچ یتیم ٹرین، انہیں چوں کہیں دا کجھ نہیں بچ ڳیا۔ ہکو سجاد ہے جیندی کمر جھکی ہوئی ہے، ماواں دے ہتھ رجھ ڳئے۔ ٻچے دھرتی تے، ماواں اٹھ دی کنڈ تے۔ سفیر بھائی تاں ہک جملہ فرمیندے ہن، قاضی سعید الرحمن علیہ الرحمہ، ساݙی ملت دے بہت بڑے عالم، جنہاں لوکاں دیاں محنتاں ہن جو اڄ ملت جعفریہ پاکستان اچ عروج تے۔ او فرمیندے ہن، دھرتی تے کھڑ کے نا، میں ݙیکھسو، آکھدن، بی بی، اے گھن پتر سنبھال۔ ہائے قبول ہووی بھائی، زندگی ہووی بھائی، تیری حیاتی ہووے۔ بی بی، اے گھن پتر سنبھال۔ جیڑھے سچیندے ٻیٹھے ہو، تساں ݙسو، انہاں تاں ٻچڑے ݙے ݙتے، جنہاں دے ہتھ ٻدھے ہوئے ہن، او کیویں سنبھالن؟ کہیں ٻچے دا ماء دے دامن اچ ہتھ پئے ونڄے ہا، کہیں دا اٹھاں دیاں والاں اچ ہتھ پئے ونڄے ہا۔ اٹھ ایویں بھڄیندے ہن جیویں گھوڑے بھڄدے ہن۔ جیڑھے ویلے تھکن ہا، ٻالاں دے ہتھ چھٹ ونڄن ہا۔ ٻچے آکھن ہا، اماں، اساں جھݨدے پئے ہیں۔ ماواں آکھن ہا، ساݙی غربت تے ناراض نہ تھیواہے۔ سعید نامی شخص روایت کریندے، قافلہ ٹر ڳیا، دھوڑ مک ڳئی، جنگل اچ ویݨ آئے، میں کتھاں کتھاں روواں۔ سعید آہدے، میں قریب آیاں، اکھاں تے ہتھ ݙے کے آکھے، او پردیس اچ رووݨ والی پردیسݨ، وطن ݙسا، وارث ݙسا، تیݙے رووݨ تے اڄڑݨ دی میں اطلاع ݙیواں۔ ٻݙ ٻݙ کے ویݨ آئے، نہ میݙا وطن ہئی، نہ کوئی میݙا وارث ہئی۔ میری غربت تے ترس کر کے آ ڳئیں، اکھاں توں ہتھ ہٹا۔ اللہ میکوں ایہو جیہاں پردہ ݙتے جو توں ݙیکھ نہیں سڳدا۔ میکوں ٻچے دی لاش دفنا ݙے۔ قبر دی مزدوری جنت دا مکان میں لکھ رکھے۔ تحریر چا گھن، ٻچہ بعد اچ دفناویں۔ سید معاف کرائے، سعید آہدے میں آ تے ݙٹھے تاں ٻچے دے سینے دے اتے اٹھ دے پیر دا نشان ہا۔ جݙاں جنت دی تحریر ݙٹھی، ماتم کر کے آہدے، محمد دی دھی رل ڳئی ہئی۔ واہ بھئی واہ، زندگی ہووی سئیݨ، قبول ہووی، کریں کوکاں، صدقہ امام حسین دا۔ ذکر گواہ ہے، شیعہ سنیو، 35 قبراں بݨائیاں، 35 سیدزادے دفنائے، 36ویں قبر تے مخدومہ ٻولی، ٻچڑا قبر تیار ہے؟ ہاں سئیݨ۔ بی بی آہدی ہے، پرے ہٹ، میں آپ دفناواں۔ آہدے، بی بی، میں غلط دفنائن۔ اچا ویݨ کر کے آہدی ہے، جیڑھے تئیں دفنائن او پتر ہن، ہݨ میݙی پردہ دار دھی مری۔ اے سیدزادی ہے، توں غیر محرم ہیں، ہتھ نہیں لا سڳدا۔ بس آ کھڑی اوں شہر اچ قیدݨ بݨ کے، جیڑھے شہر اچ شہزادی بݨ کے ڳئی ہئی۔ کوفہ ابن زیاد دا دربار ہے۔ 15 اذاناں مک ڳئیاں، ہکے قدم تے کھڑین تطہیر دیاں پلیاں۔ اے حرامی شراب اچ مست ہے۔ کہیں کہیں ویلے حسین دے لباں دی بے ادبی کریندے، کہیں کہیں ویلے ہسدے۔ آہدے انہاں دے منݨ آلا کوئی ہووے ہا، اڄ انہاں دی حالت ݙیکھ کے او رووے ہا، میں خوش تھیواں ہا۔ سپاہی آہدن، تیکوں پتہ نہیں تیݙے قید خانے اچ ابی عبیدہ دا پتر مختار جو قید ہے، او تاں انہاں دا ٻہوں وݙا حب دار ہے۔ آہدے، ونڄو مختار کوں گھن آؤ۔ سپاہی آئن، زنجیراں اچ جکڑیا ہویا علی دا شیر مختار۔ ہولے ہولے ٻیٹھا آہدا ہے، میݙا مرشد حسین، تہاݙے ملݨ دا وعدہ اڄ دا نہ ہا۔ صرف 5 منٹ ذہن رلا، میں لمبی نہیں پڑھدا مجلس۔ اڄ دا وعدہ نہ ہا تیݙے ملݨ دا۔ سپاہیاں زنجیر ہلائے، مختار اٹھی، تیکوں دربار اچ پیشی ہے، یاد کیتا نے۔ ایویں کڑیاں کنج کے علی دا شیر دربار اچ جݙاں داخل تھئے، بی بی فضہ آہدی ہے، میݙی کنڈ پسݨ لڳ ڳئی۔ تے ہولے ہولے آواز آندی، اماں دعا منگ، دھرتی پھٹے، میں عالیہ مر ونڄاں۔ ہکل مار کے بی بی فضہ آہدی، اکبر جھݨے موت نوی منگی، قاسم دے سہرے لٹے ڳئے، موت نوی منگی، پردیاں دا ضامن ماریا ڳئی، موت نوی منگی۔ 53 منٹ بھرا اوکھا لہندا رہیا، موت نوی منگی، چادراں لہہ ڳئن، زنجیر مل ڳئے، موت نوی منگی۔ ہݨ کیہو جیہا درد ہے؟ رو کے آہدی، اماں، میݙا بھرا مختار آ ڳئے، او میݙے سر دے وال ہی کھلے ہوئے۔ ذکر دی قسم ہے، تخت دے سامݨے مختار آئے۔ اے کمینہ آہدے، مختار، اڄ میں خوش ہاں، کوئی شے منگ۔ مختار آہدے، ظالما، تیں پنݨ آلے کنے کیا منگاں، میں حسین دا نوکر ہاں۔ اے کمینہ آہدے، حسین دے نام تے کوئی شے منگ۔ مختار آہدے، جے ݙیندا ہیں ہتھ کڑیاں نہ لہا، سپاہی نال بھیڄ، میں سݨئے میݙا مرشد حسین مکے آ ڳئے، میں ونڄاں مرشد دی زیارت کر آواں۔ اے حرامی آہدے، مختار، مرشد اتھائیں ملاوائیں۔ ہر او کرسی تے مختار ݙٹھے جتھاں ٻہݨ دے ݙا دا ہا حسین۔ جݙاں کرسیاں خالی نظر آئین، مختار آہدے، ظالما، قیدی سمجھ کے میݙے نال مذاق نہ کر۔ اے کمینہ آہدے، مختار، میݙے تخت دے قریب آ۔ مختار قریب ڳئے، ایں کمینے لکڑی نال رومال ہٹائے۔ مختار ݙٹھے، سڄے دیاں زلفاں کھٻے آئن، ݙاڑھی اچ ریت تے رت رلی آئی۔ ہولے ہولے پیا آہدا، مختار، میݙا سلام ہووی۔ سر جھکا چا کر، ارمان آلی شکل چا بݨا۔ تیݙی زندگی ہووے، سکھاں میں ماتم قبول ہووی۔ مختار اچا ویݨ کر کے آہدے، کشتۂ راہِ خدا، اللہ دے ناں تے میکوں ݙسا، توں کون ہیں؟ کٹے ہوئے ہونٹاں اچ آواز آئے، پترا مویا حسین میں آں، بھراواں مویا حسین میں آں۔ جݙاں مختار کوں پتہ لڳے جو میݙا مرشد مرائس، نعرۂ تکبیر بلند کیتس، زنجیر طوق کڑیاں ٻیڑیاں ٹٹ ڳئے۔ ہک سپاہی توں تلوار کھسی اس، ابن زیاد تے حملہ کیتس، یا کنڈ آلے پاسوں کڑیاں دا چھݨکار آئے۔ چاچا جنگ نہ کریں، او ایں جنگ اچ میݙے گھوٹ مارے ڳئے۔ چاچا جنگ نہ کریں، میں ݙاڈھا غریب ہاں۔ مختار آہدے، اللہ مان، دشمن دے دربار اچ میکوں چاچا سݙݨ آلا کون؟ ہولے ہولے آہدے، سنڄاݨ، میں سجاد ہاں۔ مختار ہاں نال لائے، سجاد آہدے، چاچا رنج نہ تھیوے، کنڈ کر ونڄ، میݙے پن پچھوں علی دیاں دھیاں ہن۔ مدینہ اڄڑ ڳئے، او میݙا بابا ماریا ڳئے، میݙیاں پھپھیاں قید ہو کے بازار۔